سلام فتوات تخاتلتي مدب هيلن تايمس كم يتخونو نحنا أملاخي مسكن تصبق علينا كم جناتنا زبلت السلام كتفلو نيوترو تنميتنا أيو هيلن تايمس نعهم نتعذبتان محقوس فولي زخونا مدبات حزا دبخيلات الكمالا كاباهم ان دليو هانا تريتو شير لايك سابسكرايب بمقبر أما عالتاو زيقوحو مدباتنا تساتتنا خطكونو بخبرين عدمكم بمقتصال دما نايلومو مدبنا اتي كابتر افريقاوي قلعا نمرحي عالم زخونة كوفي انان ايو كخون سماي مكتتان كخون الكم منا فوكسن اتفتاتل دبنا نبرتقى صحاي سجلنت انا فتره زهدولو معالتي نبره اتا معالتي عربية شمونت ميازيا بشهن شعاتميتن سلاسان شمونتن ابتي بريطانيويان ورقاوي جماجم بمبال زصوعو زنبرو كفال معرب افريقا أبقمسي زبال كمابي أما حداري نايز نبري هنري ريغنالد أنان سدرابيت أبوطري نبرت بعالت بيت نايزي أما حداري فيكتوريا أنان إتا شعات ورحي تيراتو زنبرت ناي مهت أنافرة نخط غالاغل أبتعري نبرت دهر جاني ناي وطر اوان كا حادة دهر حادة تغطيلن زموتو ماناتو نيارتو تسمعه كوفي أتا أنان مس مانتحاتو إيفوا أتا أنان ناب عالم زموتنا معالت دما نبرت سدرا بيت كوفي أنان كابتوم أكان زبال هزبي معرب أفريقيا يوم ازوم هزبي زيوم ندوكم بتي اتولدلو معالت السم نايمس ماي لمدي نبروم بزي مغنيات يو انبار اتي مبل شو عيوانات صحفي ودب حبرات هاجرات كخولن زبقاء كوفي أنان كوفي مالت عربي بمبال زسميو اتي أتا زبل ما أكلاي سم دما مانتا زسمع كوينو معون نيفوا حبتون اتوها بسم ايو كمزا عينت اتواوعا ابتي حبرتسب لمد نبرا كوفي أنان مباعتاوي ما أكلاي درجة تمورتون وديو ودي عصرت شدش عامت مسكونا نفانسي بيم اب زبال ناي كالاي درجة بيت تمرتي تتنبيرو كلنا كالاي درجة تمرتي إلا تمهرنا انزكرو وي نهيوتنا زغون اتمهرنا انبلو انتهي هلو كوفجن كمز بمبال ايو قليتو اب بيت تمرتي اب حاد بوتا نايزولو سب سقاي اب زخون بوتا زركب سب كمز ملكوتو ايه تمهيرة يبل كابز بيت تمرتي بتناي سلست عامت تمرتو تمريرو اب زوط الله عامت بشحن شعاتميتن حمسان شوعاتن اتا بورقاوي جمجم زبل سم اتفلت زنبرت هاجر غانا كاب بريطانيا نصانتا تقبلت اب عموتو خا ابتالومي نايساينس تكنولوجي اتفلت يونيفرسيتي سنو قطبا مالت ايكونوميكس نمتنع تتنبره دحرنا كلتا عامت صانحوت بتي جمهور عودي كصنا ناي مهدره تمرتي عدل كاب مينيسوتا امريكا بمركب ناب امريكا غعزه جلسة دهري ديجري وي دبلوما مسكالو تمرتي أبكي بمبال لتمرتي إذني زي هبو سب يموصلو نبرا نعاقلن زي عقبة شوهات تمرتي نايكوف سميعو كقرر ميخيل إيو هيوت انت بخلص حساب انت بقبري مستمهار زي تعرف اقوى انت خونه انا ترداها نتي كتفولتو ناي مدلاي ونو ودسب عبرا بيركا كتمهار مدلاي ناي وحدات بقعت إيو كوفي أنان بتي ناي سنة قطبات تمرتي ديجري حزو تم كبل ايفتوان كاتيلون بشحن شعاتميتن سوسان كلتن اب جنيفا سويزرلاند بعودة أهجراوي زندناتات دبلوما أنت دحر ناي قلع عامتات ناي سرح تموكرو قون سروحو محدارا بمثنع ناي ماستري ديجري معارك سغلاء كاب يونيفرسيتي مينيسوتا تمريرو كاب زوات اب بزح كفلتات النا سرحة تموكرو أعبية زبزح ناي سرح تموكرو اب اتفلالي كفلتات ودب حبرات هاجرات بمسرح ايو زتريو كفلي باجت اب ودب تعنا علم ناي توريزم دايركتور اب غانا حلافي بيرسونال اوفيس ناي UNHCR اب جنيفا كالوت تمساسلتي بيت صحفتات ناي ودب كسرح دهر مصلاح بشحن شعاتميتن سماناتات اتحيزو تحقاقازي وانا صحفي ناي ودب بموهان اكتاتيلو دهري مرقحو اب كم بعل سلاوي عقمي سب محدرا اوهادي تصطتا ندفي مدبات باجت فاينانس توقعات ارن ابب بين امامات نعقب سلام اون سريحو ايو بمرغا نايتي ايوان وانا صحفي نايتي ودب زنبره ግብጻዊ ጴጥሮስ ቃሊ ናይቲ ብሽህን ሸዓተሚትን 93 ኣብ ሶማል አንጻር ፕሬዝዳንት ፈራህ አይዲድ ከምኡውን ብሽህን ሸዓተሚትን 94 ናይ ሩዋንዳ ህልቂት ኣብ ዝነበሩ ክልተ ዓበይቲ ፍጻሜታት
ኮፊ አናን መራሒ ናይቲ ኣብ ክልቲኡ ሃገራት ዝነበረ ዓቃብ ሰላም ሰራዊት ነበረ። ኮፊ ኣብቲ ኣስታት 800,000 ሰባት ከም ዝቀዘፈ ዝንገረሉ ንትህልላቅ ክልተ ቀቢላታት ሩዋንዳ ከም መራሒ ናይቲ ኣብቲ ሃገር ዝነበረ ዓቃብ ሰላም ግድዩ ከም ዘይተፃወተ ይሕመ እዩ። ኣብቲ እዋን ካብ ኣዘዝቲ እቲ ዓቃብ ሰላም ሰራዊት ኣብ ሩዋንዳ ዝነበረ ካናዳዊ ጀነራል ሮሜዮ ዳሌር ኣብታ ብ2003 ዘሕተማ ሼክ ሃንድስ ዊዝ ዘ ዴቪል ዘ ፌለር ኦፍ ሂማኒቲ ኢን ሩዋንዳ እትብል መጽሓፍ ኮፊ አናን ህልቂት አንጸላሊ እንከሎ ኣዝዩ ልኡም እዩ ነይሩ ይብል። ንሱ ብተወሳኺ ሰራዊት ዓቃብ ሰላም ጉድኡ እንተዝፃወት ህይወት ብዙሓት ምተረፈ ይብል። ኮፊ አናን ሰራዊት ዓቃብ ሰላም ምስ ሎጂስቲኩን ንብረቱን ከም ዘንሰሕብ እዩ ገይሩ ኢሉ ከዓ ይዛረብ። እዚ ካናዳዊ ጀነራል እቶም ዝቅተሉ ዝነበሩ ዓሌት ቱሲ ንምክልኻል ንመኽዘን ኣጽዋራት ናይቲ ዓቃብ ሰላም ክግልገሉሉ ብተደጋጋሚ ንኮፊ አናን ብፋክሲ ሓቶም ምንባሩ ሸለል ከም እተባህለን ገሊጹ ኣሎ። ኮፊ አናን ድሕሪ 10 ዓመት ናይቲ ህልቂት ብ2004 ነቲ ዘንጸላሉ ዝነበረ ግጭት ከወዓውዑን ዓብይ ሓገዝ ክገብር ነይሩኒ ብምባል ተዓስኡ ከም ዝገለጸውን ይንገር እዩ። ብኻልእ ወገን ኮፊ አናን ኣብታ ኢንተርቬንትን ኤ ላይፍ ኢን ዋር ኤንድ ፒስ እትብል መጽሓፍ እቲ ኣብ ሩዋንዳ ዝነበረ ኩነታት ብማዕከናት ዜና ኣመና ብምውዕዋዑ ሃገራት እኩል ሰራዊት ንኽቅርባ ጽቕቲ ከም ዝነበሮ እቲ ኣብ ሩዋንዳ ዝነበረ ሰራዊት ዓቃብ ሰላም ኣብ መንጎቲ ግጭት ኣትዩ ክህድእ ናይ ዓቕሚ ሰብ ንዋትን ብውፅኢታውነት ንምምራሕ ዝኽእል መምርሕን ከም ዘይነበሮ እዩ ዝጠቅስ። አናን ካብ 1994 ክሳብ 1995 ናይ ሽዑ ግዚኡ ዩጎዝላቪያ ድሕሪ ምስርሑ ናብቲ ዝነበሮ መንበር ምክትል ዋና ጸሓፊ ተመሊሱ ሰርሐ። ብ13 ታሕሳስ 1996 ድማ ነቲ ኣቀዲሙ ብግብፃዊ ኣፍሪቃዊ ጴጥሮስ ቃሊ ዝምራሕ ዝነበረ ውድብ ውሕሃ ነቲ ወዲ ኣህጉሩ ተኪኡ ንዓለም ክመርሕ ተመርጸ። እቲ ንሓደ እብረ ጥራይ ዝመርሐ ግብፃዊ ፖለቲከኛ ኣብ ምርጫ ካልኣይ እብረ ኣሜሪካ ሕቋእ ስለ ዝሃበቶ ሽዑዩ ኮፊ አናን ዕድል ዝረኸበ። ኮፊ አናን ከም መራሒ ውድብ ሕቡራት ሃገራት ብዙሕ ፍርያት ንስሙ ዘዕብዩ ዕዮታት ብምብርካት ናይ 4 ዓመት ናይ ስሩሑ ግዜያት ዛዘመ። ኣብቲ ብ2001 ዝተኻየደ ምርጫ ከም ልምዲ ናይቲ ውድብ እቲ ምርጫ ንኤስያውያን ፖለቲከኛታት ዝያዳ ዕድል ከብ እናተጸበዩ ኮፊ አናን ደጊሙ ተመርጸ። ኣብ ውሽጢ እቲ ውድብ እናሰርሐ ናብዚ መንበር ካብ ዝደየቡ እቲ ቀዳማይ ድማ ነበረ። ካብ ዝቀደሙ ዋና ጸሓፍቲ ካብ መናብር ሃገሮምን ካልኦት ውድባትን እተመርጹ ነበረ። ኮፊ አናን ኣብዚ መንበር ኣብ ዝጸንሓሉ ናይ ክልተ እብረ ማለት ናይ 8 ዓመት ጻንሖቱ ካብቶም ብፍሉይ ዝጥቀሱ ዕዩኡ ዕመማ ህዳሰ ውድብ ውሕሃ ከም ቀዳማይ ይጥቀስ። እቲ ብሸቶታት ሚሊዮን ዝፍለጥ መደብ ኤርትራ ካብተን ቀዳሞት ነዚ ሽቶታት ዝወቕዓ ሃገራት እተመስከረላ ኣብ ግዜ ኮፊ አናን እዩ። ነዝን ነቲ ንዓለም ሙሉእ ዝጸሉን ተላባዒ ሕማም ከም በዓል HIV ዝውዕል ዓለማዊ ሕብረት ወፈያ ዝካየደሉ መንገዲ ኣጣጥሐ። ከምዚኦምን ካልኦት ዝኣመሰሉ ድሕሪ ካብ ስራሕ ምስንባቱ ዝዓየዮምን ተዘከርቲ ዕዮታት ናይዚ ጋናዊ መራሒ ዓለም ነበር እዮም። ንሽልማት ኖቤል እትዕድል ኮሚቴ ኣብ መበል 100 ዓመት ዝኽሪ ሽልማት ኖቤል ሽልማት ሰላም ንኮፊ አናን ውድብ ሕቡራት ሃገራትን ንኽልቲኦም ክትወሃብ ወሰነ። ኮፊ አናን ነቲ ውድብ ብምብርባሩ ንሰብኣዊ መሰላት ቀዳምነት ብምሃቡን ነቲ ሽልማት ከም ዝበቅዑን እቲ ኮሚቴ ገሊጹ። አናን ካብታ ብ1965 እተመርዓዋ ናይጀራዊት ቲታ ኣላኪጃ ኣማን ኮጃን እተባህሉ ጓልን ወድን ብቀደም ተኸተል ወሊዱ። ብ1970 ድማ ተፋቲሑ። ንሽወደናዊት ጠበቓ ናና ላገርግረን ብ1984 ደጊሙ ተመርዓዋ። ክሳብ ዕለተ ሞቱ 18 ነሓሰ 2018 ድማ ምስኣን ኒና ዝስማ ጓል ሰበይቱን ብሓደ ነበሩ። ኮፊ አናን ኣብዚ ዓለም ዝሰርሖ እተፈላለየ ክብርን ሽልማትን ረኺቡ እዩ። ካብ 2000 ክሳብ 2008 ኣብ ዝነበረ ዓመታት ጥራይ እተፈላለዩ 8 ክብርታትን ሽመታትን 21 ሽልማታት ካብ በበይነን ሃገራትን ካብ ዩኒቨርሲቲታት
ማሕበራት ተቐቢሉ እዩ ብተወሳኺ ካብ እተፈላለዩ ዩኒቨርሲቲታት ናይ 31 ናይ ክብሪ ዶክተሬት ማዕርግ ተበርኪትሉ እዩ ኣናን ንቋንቋታት ኣካን እንግሊዝን ፈረንሳን ከምኡ ድማ ናይ ኩርን ቋንቋታት ካልኦትን ቋንቋታት ኣፍሪቃ ይመልኽ ምንባሩ ይንገር ዝኸበርኩም ፍትዋት ተኸታተልቲ መደብ ሄለን ታይምስ በዚ ዘቕረብና ልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ስሜትና እዩ ኣብዚ መደብ ዘለኩም ሃናፂ ርእቶ ወይ ከዓ ነቐፌታ ኣብ ቦታ ኮመንት ኣስፍሩልና ንምትብባዕ ከዓ ሸር ላይክ ሳብስክራይብ ብምግባር ኣይትረስዑና እንዳበልና ኣብ ቀጻሊ ብኻልእ ክሳብ ንራኸብ ኣብዚ ዘለኹሞ ሰላም ኩኑልና